السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، بلوچی میوزک ءِ گپ بہ بیت تو استاد شوکت سفر ءِ گپ مہ بیت، گڑا اے وڑ بوت کت نہ کن۔ گلیں چاروکاں، شما انچو سرپد ایں کہ بلوچی زبان ءِ تہا استاد شوکت سفر بلوچی میوزک ءِ پڑا یک جوانیں نامے زانگ بی۔ ملک بہ بی یا ملک ءَ چہ ڈن بہ بی، شوکت سفر ءَ بلوچی میوزک ءَ را خدمت ہرچ رنگ ءَ و ہرچ وڑا کتگ۔ استاد شوکت سفر ءِ یک اسٹوڈیو ہم استیں پسنی تہا، ناز اسٹوڈیو نام ءَ، اودا ہم استاد میوزک ءِ سرا کار کنگا ایں۔ بلے گلیں چاروکاں، مرچی مئے ویڈیو استاد شوکت سفر ءِ بیماری سرا ایں کہ استاد شوکت سفر چینزو روچ ایں کہ آئی طبیعت ناسازیں، مرچی ہم سوشل میڈیا یک عکسے شایع ایں و آئی واسطہ دعایانی اپیل کنگ بوگا ایں۔ گلیں چاروکاں، ما امید داراں شما استاد شوکت سفر ءِ صحتیابی واسطہ دعا کن انت اور استاد شوکت سفر ءِ صحتیابی واسطہ الم دعا بکن انت۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اگہ شمارا مئے ویڈیو چون لگے، وتی سر و سوجاں پہ ما کمنٹ باکس توکا الم بکنیں۔ اگہ دوست بو لائک بکنیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو استاد شوکت سفر بابتا۔ اگہ دیمتریں اپڈیٹ استاد شوکت سفر بابتا مارا رسیت، ما شمارا ہم سر کننیں۔